کائنی۔ اساں ایہو چھڑا ویکا پئے بھڳتیندوں عذاب۔ جیرلے ونڄے گھر تریمتیں سوال ݙسیندین۔ اے ہوٹلیں تے جو لوک ٻیٹھن تے نندروں اٹھیں ڈٹیے پن ہوٹل۔ اے یکے تاجر ٻیٹھن، وپاری ٻیٹھن۔ اے گھروں سودیاں کیتے کڈھوائی ٻیٹھن۔ گھر ونڄݨ تے زنانیاں سوال ݙسیندین، بل ݙیندین۔ ولا تریمتیں اینجھی عادت بݨا ڳن، ڈالا سودیاں دا جوان سٹے، چھیکڑی آہدن جینا موتی نیوی آندی۔ او اوتریاں ساکوں کیا پتہ جینا موتی کیا ہوندی ہے۔ اوندے بعد جوان لنگھ ڳئے ڈاکٹر کنے، ہاں سئیں مریض ݙیکھݨے، کیا فیس ہے؟ اوں 300، فلاݨی جا تے ڄلݨے۔ اوں اٹھو، ڈاکٹر کار چا کڈھیے، لنگھ ڳن اوندی وستی، اتھیں لتھے، او ڄلو، اوں پردے دا آکھو مریض ݙیکھوں۔ او لتھا جو ہے گھر پیا ڳئے، ولیے 300 چاتی آئے۔ او جیڑھی فیس ڈاکٹر مکئی ہئی، اونکوں 300 ݙتے سوں، ایں ڄلو مریض ݙیکھوں، ایں کوئی مریض کائنی، ٹیکسی والا 1000 منگدا ہا۔ ڈاکٹر تاں بے چس تھی ڳئے۔ او تاں سوچی کھڑا، 300 فیس گھنداں تے اڳوں تے ولا تے لبھیساں۔ مولوی صاحب کیتے اعلان، حجرے اچ اوندا سائیکل چا گھدے نے۔ ہوں اعلان کیتے تاں میرا سائیکل پچا ونڄو، ٹھیک نہ تے میں ابے والا کم کریساں۔ چور ݙر ڳئے۔ ٻیلی خبر ہے ایندا پیو کیا کیتا ہا۔ اوں رات دا مونڈھے تے سائیکل رکھے حجرے اچ کھڑا ڳئے ولا۔ فجریں کوں ݙینہہ کوں مولوی کوں آ ٹکرے، ہاں سئیں تہاݙے ابے کیا کیتا؟ اوں ٻیا کیتا ہس چا۔ چور بدمزہ تھئے پئے جو نہ پچھاوݨا کھڑاوݨا۔ اوں ٻیا کیتا ہس چا۔ ݙو لڑکے سکول کائنی آئے تے فجریں کوں ٻئے ݙیہاڑے آ ڳئے۔ استاد اٹھال کھڑا ہوئے اسمبلی دے وچ۔ عامرا، توں کیوں نہیں آیا وے کل؟ اوں آہدی میرے 5 روپے رل ڳئے ہن۔ وے طارقا، توں کیوں نہیں آیا؟ اوں آہدی میں ہنے دے پیر ݙتی کھڑا رہ ڳیا۔ ݙاݙا تے پوتری کٹھے ویندے پئے ہن تے اڳوں مس اندی پئی ہئی۔ ݙاݙا پیا آہدے پوتری کوں، اماں توں لک ونڄ، غیر حاضر ہیں سکول کنوں تے اڳوں تیݙی مس پئی اندی ہے۔ اوئے ݙاݙا، ہائے جلدی تساں لک ونڄو، میں تے مس کوں آکھیے میݙا ݙاݙا مر ڳئے۔ اوئے جلدی تساں لک ونڄو ݙاݙا۔ پوترے گھنا ݙتی ہے ݙاݙے کوں سیکس دی گولی۔ ݙاݙا جے چس آ ونڄے تاں سویلے میݙی سراندی 100 والا نوٹ لاتھا ہووے۔ او جو اٹھے پوترا سویلے کوں 1100 لاتھا۔ اوئے میں تے ݙاݙے کوں 100 روپیہ آکھیا ہمی تے 1000 ٻیا ہی نال لاتھے۔ او ݙینہہ کوں جو ملیس، ݙاݙا میں تے تہاکوں 100 آکھیا۔ اوئے 1000 تیݙی ݙاڑھی رکھے۔ اوکوں چس آ ڳئی۔ اوئے 1000 تیݙی ݙاڑھی رکھے۔ تاڑی مریسو اے گھوٹ دے ناں دی۔ جوان چوری امب پیا پٹیندا تے باغ آلا آ ڳئے، اوں لہا تے چار چاٹاں سٹین، اوئے ڄل میں تیݙے پیو کوں آہداں۔ اوئے ابے کوں آہدیں تے او ݙوجھے امب تے چڑھیا کھڑی۔ مہربانی، نکڑا اقبال ٻیٹھا تے یار، ہے کھلواوݨا۔ ساݙے کیتے اعزاز دی ڳالھ ہے، اے نکڑے راضی ہن ساݙے اتے۔ ٻیا اوویں تے جیندے نال ٻہیں او تے میں مدنی ہاں، ٻیا الو دا پٹھا ہے۔ بے ایمانی اصلی اینجھی آ ڳئی ہے، ترکڑی لٹدی کھڑی ہے، پہلے تلاوڑا چا گھندن۔ پتہ اے کیا چکر ہے، ہئی اس نکتا ویندے، میری کیا راز ہے؟ پیر سئیں نال دعوت تے ڳیوں، کھانا انہیں سجا رکھے تے دیر کر تے سݙݨ آ ڳئے، آؤ سئیں کھانا تیار ہے۔ پڄ ڳیوں، ٻیٹھوں ایویں پیر سئیں جو ڈونگے دا ڈھک پچے، اتوں مرچاں تے ترورا چھت ٻدھی کھڑا۔ پیر سئیں جو پہلا لقمہ پاتے ایویں اتݨ دا نمونہ تھئے تے ہنجھوں آئے۔ خلیفے پچھے، سرکار کیوں ٻیٹھے روندو، خیر ہے؟ اوئے میرا جیڑھا خان بیلے والا مرید ہا، اونکوں ݙاڈھی تکلیف ہے، میکوں خبر لڳی ہے۔ پیر سئیں آکھے، سوجی ہے چرکے ٹھردی ہے۔ خلیفے جو سٹے روڑا، کلو دی ہنج بر بر۔ پیر پچھے، توں کیوں ٻیٹھا روندیں، خیر ہے؟ اوئے سئیں جیڑھے تہاݙے مرید کوں تکلیف ہے، خان بیلے او فوت تھی ڳئے۔ ݙونہائیں نہیں پرکھݨ ݙتا۔ تاڑی مریسو ہک۔ بے شک پیسے نہ ݙیو، تاڑی دی داد تے ݙتی ہو۔ مہربانی جی۔ سئیں شکریہ۔ کنجوس آدمی کوں لڳے کرنٹ تے ڈھٹھے ونڄ، اونڈو بیوی بھڄدی آئی ہے، حال جو کوئی چوٹ تاں نہیں آئی۔ اوئے میکوں بھالا، توں ٻاہروں ونڄ ݙیکھ، چوکھے یونٹ ڈھٹھن۔ ہا رس کٹ تاں ودن جیڑھے پخانے کوں ٻجھا ݙیندن، کیوں آئی؟ مہربانی سئیں۔ سٹ گھتو ٻیا ہݨ جیویں ٻکری کوں ٹکر۔